الو، السلام عليكم. السلام عليكم. وعليكم السلام ورحمة الله وبركاته. أكرم أستاذ، نجا فيا فيا أغافين كفا أكي جتم سلا غافين كنن تم إلى يوم القيامة. ما هالي فكز إما غافنا سناميك سناميك سايوتان غافنو تانتو فايوتان غافنو كنو أمت ميك إسن مغافت تنجرو. يا مين مغافت دوت دوبرتين تاكا يجو دا دالان تاكا هيرون تي يو أباني في غرباساني نخاقو دو دي دي يعني أصم أبان جرو obboleessi yookiin abbeera nikaa hidheni ta'a. Odoo abbaan jiru abbeeraa fi obboleessi yoo nikaa hidheni ta'ai akkasi? Abbaan hidhuu didee, abbaan yaani hidhuu dida, abbaan maalif nama sawaan hin feeneef abbaan hidhuu dida. Maalif dida abbaan? Nama san hin fedhu kaasiin itti heerumte san abbaan hin fedhu. Kanaa abbaaf obbolee abbeera illeen ka hidhan. Osoo jarri lamaan wajji jiranidha mucaan mucattii fudhatee galee wajji jiran. Osoo jarri wajji jiranuu ni kaan hidhame malee jarri addaan deemanii maali miti? Gurbaan butee kuteeni? Butee kuteen mucaan ani walumaa ta'aniituma walumaan taraniituma achitti abbaan nikaa hidhuu didee. Abballee yaani kara rabbiitiif osoo rabbiif jecha jarri kun badii dalaganii ni kaan hidhuu osoo hin taane. Bakka namuma san waan hin feeneef nikaa hidhuu didee abbaaf obboleessi nikaa abbeera koo obboleessi nikaa hidhanii nikaan ishii kun hin taamoo hin ta'u. Naa obsime ni taamoo hin ta'uu dura abbaan maaliif gurbaadhaaf nikaa godhuu dide waan dideef himuu hin dandeessu dandeessaa himuu? Gurbaa kana hin fedhu abbaan gurbaa kana hin fedhu gurbaa kana hin feene abbaan. Maaliif hin feene waan hin feeneef maal? Yaani namni ima jiraamiree nama tokko ka wal hin feene manjiru akkanatti fakkeenya abbaan tokko intalli ishii takka gurbaa inni hin feene tokkotti yoo heerumte yoo inni hin feene manjiruuree namni hin feene ima jira yaani kara rabbiitiif osoo imaana qabaa yookiin ibaadaa qabaaf osoo hin taane namni hin feene akkanumatti hin jiruuree. Laal waan takka jira beektaa? Wanni kun ahkaama shari'aati. Takka mucaa kana gosummaaf dide moo? Miskiina jedhee dide moo? Maaliif dide? Waan kara rabbiitiif miti. Ina isin haa galtu ustaaza. Wanti abbaan dideef kara rabbiitiif miti. Wanti kun waan rabbiin wal na dhabsiisuu yookiin waan osoo hin taane kalaas yaani hin fedhu. Mucayyoon haala kanarraa galtee biyya Arabaatirraa galtee biyya Arabaatitti deebi'uu fi jidduma kana mucaan wajji taranii. Abbaan guutumaan guututti hin fedhu nikaa hin hedhu nama kana hin fedhu warra kana hin fedhu jedhee dide abbaan. Warrummaaf maal osoo hin taane. Dhagaye warra gurbaa kana hin fedhu jedhee dide. Beektaawwan jiru. Shari'aatti warra gurbaa warra gosa gartee warra gurbaa kanaan hin jaaladhu jaahilummaadhaaf waan akkanaa yoo jiru taate. Hin ta'u wanni akkasii waan dideef gaafatan yoo ammoo abbaan akkasitti ani gurbaan kun sanyii warra biraati gosa akkanaati warra isaaniin fedhu maali yoo jiru taate obboleessi gartee kannuu danda'a maaliif mucayyoon tun eega jaalatte gartee nama badii dalaysuun gaarii miti jarri immoo eega waliin deeman dhagaye jarri eega waliin deeman toobataniiti eega isaan toobatan booda. Eega isaan toobatan booda adda yaasanii jechuudha. Adda ari'anii gartee eega mucayyoos dhiinitti dhufe booda nikaan godhamu qaba. Odoo isaan badii walitti dalaganii nikaan godhuun dhorkaadha. Akkasi. Dhaabaa kaustaaza nikaan godhamee achi mucayyoon biyya Arabaa kana dhufte hin didde gurbaa san hin fedhu jettee kalaasan siin barbaadu jettee diddee waggaa sadi geettee asitti namni biraa fuudhe gurbaa sanillee diddee mucattiin. Biyyatti akkasitti gadhattee jala deemtee heerumteeti eega biyya suudii dheeyte booda ani dhagaye. Naan taane hin fedhu kalaas yaani hin jaaladhu jaalala isaa takka hin qabu fedha hin qabu jettee gurballeen jala dhufe suudii kanallee jala dhufe itti deebi'u diddee kabiraati heerumte. Wallaahi gaabeeyyitaa wanni jiru gurbaan jaaladhuu fi maali gaafa kaanis jala deemteetuma heerumte. Faateen ajaa'iba qabdii gize
غافغاني جلا ديمتي رو فاتنا جاب قبدي جلا ديمتي قلت كا غربا كان دورا ارجين ما انا وجين قلت جنان دبين اكا دراسن دي كاين ارجين مير ما انا وجي قلت موتو دبين فاتي كون كنا فاتن غارين او ويتو دان بيتني باكاساني تراكونو ما في او خدراسني ركو غبا ركو غبا اتي فردا دا غرا قبدا فايدين قبدو دلغا فينتاتو غباب ومتي دلغا ايه دوبو كزتي خسودي يرزتي كو يا دايتو كسودي كابو خناي روي يا دا كسودي كابو هيرونتي اكافي جرتي اما يسين تنمي ما سيتي فالا كراكي يا رب بيتي سانيل ليو تاتي او سوتين بدي دلاي دوني كاهي دامي كانا ابا نيكاني ني نيكان سنينتا اكو دويسين اكيت جار لما وجيجلا نيكاني دامي سنو انتا امو كلامه دالي او دو بدي ولي جرانيتي نيكاني دامي لا لا كلام متى وصو والبيران غاني والبيران غاني باتي سري أدان تراني أكاس مجان كبامي ديبي إيه غر باتي شان جها غاي سوني أدان تراني باتي شان جها غاي نكاي داتي كاي توبيا غر وصو مو والبيران جيران نكاني دامي بوتي غالي وصو مو بكتا كجيران تنكا وبلاي سفاد بيران هيتف آيا كاي توبيا دو دو غرتي بدي ولي دلغانيتي او دو بدي جيراني نكانو قدامي خسودي مو بدي ولي دلغانيتي بدي ولي دلغاني دي اد ديمني توبتني نخا غور تھا نكسي اكسي اه بروفيا جاي باي دوبا وني جيرو قا ايتوبيا الراي كو قبا نخاني تو قا ايتوبيا الراي كمو قبا نخال لما داني دم قا ايتوبيا مشكله سني ولين بدي سني ولين يرو يردو بنجر اصلا وان جنة ازاني لا ينكيه الا زانيه جنة الزاني لا ينكيه إلا زانية نمني زنا وليقو دقرتي ولنفودو توبتشو قبان ولمائن جمهوري وان جان جاري لمين الدباساني نكان قرتي دا كيفدو جاري لمين الدباساني نكان قودا ما يغشان توبتن بودا يو أكسيتي قرتي ودو بدي جيرانوي خاني خان قودا متاتيو غافة هيغو فده سيقالي هيغو قبا هيغو قبا غافة قرتي عدد ديمن تنافو جارسي دراء ايغي خبودا خلامدا نخا غورت خلامدا خنل لايزين بدي ولين دلي ديتي خدرا سنر روان نغي تاتيف بروف غوتي خلامدا خنغرتي هيرومتيچو اكايزيتيچو تنافون نجيلا قبدي جيلا قبدي كادو تشيكين غورين هيرومو وان انتانيف تشيكي غوتي هيرومت خلامدا ديت اي شريان تشيكون ديجا ماجيرتو شريعتي غرتي حرامي دور كادا زينان دور كا بدي غرتي ولي دلغون تنافو اما لا كل ناس تو يسين نكا غاف دراسا نذر ابوسو قد جيتو يو يسين تنذر ابو تك اما لما تقول يكون وكلا حارات نكا ده مو كم غدا حارين نكا غدا تبي كما خما برد بدي لا زنا خما زنا داريو قبل انت انا نكا غرتي خدرا الرجل خدرات الرجل خدراس نيكم قبا خدراس نيغي كم بودا توبه تيماس توبه تني سالچو اكسيتي غرتي توبه تنبودا غرتي خولد ديبن تنافو خلامه دال زنا د جرتي چوسين نيكاني دم اكس يلا يي خلاص غلطو ماشيك يلا نغيت اجاي بابا كانا قبدي ونو بروف جت ايغا تنا محمدو كانا قسم غونا او ربي زنا فروسين السلام عليكم. وعليكم السلام ورحمة الله وبركاته. عكم درت شيء كنجاة؟ فيا كم نجاة مي؟ نجاة الحمد لله بقي دراسة. يقول ما نوجر عنه نجاة مي؟ نجاة الحمد لله أستاذ وين أنت مقابل شو بعده؟ الزكاة كشي كم الفلامة في كم صدوم الرزرة؟ سنة سوما كاسي تيكا وانتي لجرتو جدود انا يعني جدود انا بيتي وإجار سماناوي إيجالي زرا أو سور رام باسيني سنة ذا كمي باسو رندا إجار سمانات إيجالا رسانا ذا هو يعني رتي ريجي راباسو قبا مو أكم ما لال إجار سمانا وامبرات ما ليني أتي كوم دي بلا ما فوين أمن أمن نيوخر رنان نوتات سيغالي أمن نيوخر رنان نوتات إراخ فالتا زكاة ijaar samana fakenya odo amanni ranna nawin durat ijaar samana yo garte isa baati kudata kage malaini khegun ijaar samana kuma dibayo rabafte
كما دبا غرتي ما امن رنا نيسن رابافت ان شاء الله غافي درا اني رتي استاذه ميا كمي كن دبسو دندا واي ديكو واي اباك يا رتي والقباتيتي وانا برايفيت برايفيت انغا دبي غافي درت برايفيت ان شاء الله غرب ودات يلا دوباتي ديبا انا دبسا استاذه واتسابين كسنا بودي ان شاء الله يي ان شاء الله جزاكم الله خيرا ربي فيمنا قمر ايراسني يا كيف اه ان شاء الله امين ان شاء السلام عليكم وعليكم السلام يا رغينيا ربي صدقك السلام عليكم وعليكم السلام ورحمه الله وبركاته اكو شيء انا غير غير الحمد لله اوغا شيخ ربي تي علن دي تو بلا سود رات يا كي رات يا تا يا تي كت تي اذر ربي تي اذر غارو اي والله دوغا اي والله دو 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 نما يقين غنا واحد تر تر بركاج يرني والله لازم دنديت يا ربي سي قنا غنا ربي جنات افضل دو ربي سي قنا نيسو والله نبينا محمد ربي سي اغدو امين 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 جزاك الله جزاك الله غلط ولو ما نور ربي غرتي ور جنات ربي نو اغدو ايه والله انا اللي قرهم يرا با قرا سي توله وانا دي بيلا كان كيسا فنيا يدي ايه انا الدكتور كان صورته فجر والله الحمد لله رب العالمين ربنا لا في شيء ترى دي غافي تكان غبا شيخا يا دي اذا غيت نمنو سلاو ما يا دي مالي غافي سودي راجع تو امر الله واتسمرانا غير الدويره الدو والابين والذين دفيروا لنا الدويره والابنشين على طول من هي خي نهي على طول يرى سنت نمني ني ارا سكر هون ديبا انت ودي دي بشن تكيت في غيكون قد يس ادي سدين قد يعني يرى تكلاما مثل ترى سدي اهور فا بر دبرت جبه ني هيتا يرى دربان جاي رجاتو اتان هيتا رجاتو اتا اكمي وانا كنر يتونغا سرتي مي غوان كان akati khani fi kana daba su qaban baita niya tajina ma wanga kana tana rata eta de hinta hu eti nei khisin je wan kana nei alwado yo artashil ala tus nei re pero nei re ta kana ya wa dre ge shin dit ati de sa de ni jete put jete hi ani hi ta go gozan قربان دايسن من قدو ستي دكا نما ستي دي اكن اكن بلايت نجرا يتي اتلي اي يتي رجا دتامر عمل له واسن خرب رج جيتي تدوتي عمل له ارت هي اي كان تما يتي نخان كنو كم تاس مو رجا تنو متيرو هيته ود باو رجا تو دي بي يارتي كن كن هو ترا سدي نخان كر راتي ترا سدي بو جنانين دي جنانين اومي جيرامر yawo nijiru njiru da gefado ya bless wonijiru baita e diratenya yaro e du team nijir masala garte hi katana akamale hamtu akamale hamtu namni jarti isa sadeni si khyo je sadenu ra duma wan kana garte yaro e du ra du banijir wan kana rafaga da hadis ni garte hadis ni zamana rasula salawatu rabbi salam alai hadis abdullah ibn abbas زمان الرسول نمني تو كوجارتي سديني يو هي خسيخه جين تو كور ابو اجو منسوخه شارميج شارميج وري شارميج غرتي ابن هجر اسقلاني اي ابن عبد البر امام شافعي امام احمد بن حنبل علماء جمهور علماء حديثني خو شارميج نمني جارتي سا سديني سيخه جين حلال انت تو فتا تنكي زوجا غيره جار صبران غيرم توت نمني مسالاتنا تقرير غوديلا فخاي شيخ محمد ولون كتابه سات ذخيره الاقبا غيزتي دوران نكاتو كوبوا سليني سي خيو جي تو كوبوا جيتي رادوبتي راجيني تو كوبورا جي ديبي بحر المحيط كيسا كتابه بودبا سرتي جار نمني تك جارتي اسا سديني سي خيو جين جار صبرا هيرم تملي حلال انتاتوف علماء عبد الله بن عباس كسيف فتوا غودي abdallah no abbas akasi fatwa gore diratenya wan kana rada badda jartin gide sadeni tige yartin nayi gisinjette sadeni sihe injini sihe majina ma sadeni sihe yenan kutte yar sabira erum tumale alal nta tudira wan kana ulama'i jumhuri ulama'i na kasi fatwa gore
كتابة قرتي شيخ محمد ولو بحر المحيط كيستي إرادو باتي يو نمني توكو جارتي ساسا ديني تسيهي خيو جين لا تهلو لو حتى تنكي زوجا غيره جان غرين علمائن مو توكو بوا جان دوبين تون ادو خطره ادو همتو دوبرتي ويتايسين نايخ جتي دفني قرتي چل جلا جان نايخ فايته ديكزي اتيخ تاني اليوم نايخ جيتي بوچ تنافو تنايخ يتي او غفسيغو تسيخ ومجين سدي سيخ افوري سيخ وانا كنا انجان انجان اكاس دبي كاي كاد انا ملي لافت مولا لاي چو كنا تيغر تي كمل اجرا نمني اواز ني كنا غير كمل اجرا اكمل اجرا اواز ني نخا كان تبتن جارتي ربما غرتي زنا تغدو فام نم يارتو مساد انا زنا غرتي اون دلا تنافو عديسة خانا رادا بدا دبي تنا رادا بدا ايه اوكي ابشر ايه غا ربي نوح غرغارو ايه شيخ غافي براكن كم ايه غافر غافين تسيا دا ايه غيرو نمني دوية اما جنازة را صلاة تاني يرو جنازة خانا صلاة تاني جنازة تاني يرو لفت يرو صلاة سن فاتحة دا قراتا مومال قراتا فكسنين ناغل جي يرو فياده سلامتا يرو حركو مرغا كو حركو مرغا كو فرب بابا تمولا شو رب بابا غافي بريدو جنازة ويتا صلاة ركا درار ربتي الله أكبر جتة فاتحة قرات ركا لمدا الله أكبر لمدا جت الله أكبر درا فاتحة خيسا قرات الله أكبر لمدا صلوات رسول ربوفت الله أكبر تدفع ميتا داف رامتا خرات تافر الله أكبر يا أفرف فايتة السلام عليكم ورحمة الله وبركاته مرقى الرب أفتا يوفيد التليفتا مرقى قفر الرب أفتا يو السلام عليكم ورحمة الله وبركاته السلام عليكم ورحمة الله وبركاته يتل لي بافت جودان ديس إرق إيقرتي أكس شو يا عايزي جزاك الله جزاك الله خير جزاك الله رب جنة أنا سمعك سناغون لهون جا آمين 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 أولو إن شاء الله رب ما يا سناغر قال والله شيخ دو آية تو سنير الله شيء أيه أيه قالته أنا ناجرات أوري ديرك آه أولو ما إن شاء الله